بادشاہ است حسین، دین است حسین، دین پناہ است حسین۔ سر داد نہ داد در دست یزید، حقا کہ بنائے لا الہ است حسین۔ بآواز بلند صلوات۔ تہاݙے سامݨے جناب ذاکر اہل بیت سید بادشاہ جناب سید باقر حسین شاہ صاحب، آپ بہاول پور، او تشریف گھن آئن، او پڑھدے پئن، انہاں دی حوصلہ افزائی کریسو۔ انشاءاللہ تعالیٰ اللہ وحدہ لا شریک تہاݙے رزق مال برکت عطا فرماوے۔ بآواز بلند صلوات۔ آؤ سائیں، جے تک ذاکر ناظر تساں کھڑے ہو۔ نعرہ بسم اللہ الرحمن الرحیم۔ الحمد للہ رب العالمین الرحمن الرحیم۔ مالک یوم الدین، ایاک نعبد و ایاک نستعین۔ اہدنا الصراط المستقیم، صراط الذین، لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین۔ وارث اللہ تہاݙا سارا پاک ذکر ٹورے منظور تے مقبول فرماوے۔ اللہ بادشاہ حسین دے اکبر صدقہ تہاݙے سارے بھراواں پتراں دی زندگی دراز فرماوے۔ ٹھیک ہے بھائی۔ کائنات خالق اللہ جناب علی اصغر صدقہ، کائنات جتنا بے اولاد ہن، جتنا میں کیتے ذمہ دعائیں ہن، مالک اللہ انہیں دعائیں قبول فرماوے، وارث عطا فرماوے۔ مالک ایں اوکھے دور اچ، بے حیائی دے دور اچ، تہاکوں ساکوں کہیں کمینے دا محتاج نہ فرماوے۔ خالق اللہ امام سجاد دے پریشانیاں صدقہ تہاݙے سارے گھراں دے بانیان دے پریشانیاں دور فرماوے۔ اے پاک ذکر جئیں جئیں جس جس قسم دا حصہ رلائے، مالک اللہ منظور تے مقبول فرماوے۔ اللہ عزاداراں ساریاں کوں حلال دا اور وسیع دا رزق عطا فرماوے۔ مالک تہاکوں ساکوں 14 دا زوار بݨاوے۔ مالک اللہ جتھاں وی کائنات دے مریض ہن، صدقہ مولا سجاد دے پریشانیاں دا مالک صحت یابی عطا فرماوے۔ خالق اللہ جتنا جتنا میں کیتے ذمہ جئیں جئیں جتھاں دعائیں لائن، مالک انہیں دعائیں منظور تے مقبول فرما۔ مالک آل محمد دی عزت اور عظمت دا واسطہ ای، امام موسیٰ کاظم نے حقائق دا واسطہ ای۔ خالق اللہ کائنات جتھاں مومن ناحق قیدی ہن رہائی عطا فرما۔ خصوصاً چوٹی زرین دے مومنین اور سید دلاور شاہ صاحب کوں مالک رہائی عطا فرما۔ مالک تہاݙے سارے نیک شرعی حاجات دعائیں منظور تے مقبول فرماوے۔ 12ویں بادشاہ دا ظہور ہووے۔ صلوات پڑھو، میں نوکری پاک شروع کراں۔ اللہم۔ پھر بھی تکلیف کرو۔ اللہ یا رسول۔ ہک ایسی صلوات پڑھو، میݙے تک آواز نہ آوے۔ اللہم۔ اپݨے اپݨے دعائیں دی قبولیت واسطے پھر بھی صلوات پڑھو۔ بابا اجازت ہے، نوکری شروع کرو۔ أعوذ بالله۔ من الشيطان الرجيم۔ بسم الله۔ الرحمن الرحيم۔ صلوات۔ الحمد لله رب العالمين، الصلاة والسلام على من كان نبيا وآدم بين الماء والطين۔ اچی صلوات۔ صاحب تاج والمعراج سيدنا وشفيعنا أبي القاسم محمد، محمد المصطفى۔ صلوات پئی پڑھو، بزرگ ٻہہ ونڄن۔ وعلى أخيه وزيره وخليفته وابن عمه أمير المؤمنين، بلند تر صلوات۔ وسدے رہو۔ وعلى السيدة الجليلة المخدومة المقدسة الطاهرة المطهرة العالمة العاملة الصديقة الكبرى المدفونة سرا، جݙاں دفن ہوئی، ڈھلی ہوئی رات ہوئی۔ والمغضوبة جهرا، جݙاں لٹی رات نہیں چٹا ݙینہہ۔ سيدة النساء العالمين، آیا اکبر دی جاگیر دے وچ تے تھی کے بیمار ہائے۔ رت رو کھڑا تے اٹھی ݙیکھ میں جیندی، گھل آیا تیݙے پھالݨ والے۔ بی بی تیرا ٹرا قبول فرماوے۔ سال بعد زیور لتھے۔ اٹھی ݙیکھ میں جیندی، گھن آیا تیݙے پالݨ والی۔ ماں اٹھی ݙیکھ میں جیندی، گھن آیا تیݙے پالݨ والی۔ ٻہوں تھوڑے بندے ڳالھ سمجھے یار۔ غریب توں غریب قضیہ ہو ونڄے، ہر کوئی چلھیا کریندا ہے۔ اٹھی ݙیکھ میں جیندی، گھن آیا تیݙے پالݨ والی۔ جݙاں غریب دا پہلا چہلم ہا، اس ویلے بھیݨ دی ستویں پیشی آئی۔ غریب آہدے اٹھی ݙیکھ میں جیندی، گھن آیا تیݙے پالݨ والی۔ سید علی تیری ماں کو ہائے آکھا ڳئی ہے، بازار وی وچ تھیا ہے۔ ہݨ آپ لہائی محمد توں ہی وی ٻہوں کمزور۔ بھرا۔ واہ واہ۔ ترائے محمل اکبر جگیر دا بننا، بشیر مہاری، جابر سامݨے والے مہاری، مہارا روک۔ غریب آہدے کیوں رکیندا ہے؟ میݙے سردار دا حکم ہے، کوئی سواری سوار ہو کے نہ گزرے۔ جام پور آلیو تاں سݨ کے چپ ہو ڳئے، ایہا ڳالھ نہیں، دھی سݨس محمد تڑپی ہے۔ بی بی آہدی مہاری، مہارا کیوں روکئی؟ اماں، بھرا اور جگیر پیدل ٹرݨ دا حکم ملائی۔ جام پور آلے لڳوائے محمد تڑپی، بی بی آہدی سجاد اکبر جگیر ہوئے، میں آہدی پیدل ٹراں۔ آہدی ہے، وت ݙسا کہیں دا حکم ہے؟ سردار عباس دا حکم ہے۔ بی بی آہدی، ناراض نہ تھیویں، وت انعام چا۔ جابر آہدے، بی بی کوئی انعام واسطے سکدی ودی ہے؟ بی بی آہدی ہے، کیویں نہ پچھاں، ہک سال مکمل ہو ڳئے، ہر کہیں میکوں بارویں دی بھیݨ سݙدا ہے۔ پہلا بندہ توں ہیں، ایݙے ادب نال میݙے عباس دا ناں چایا ہے، توں ساری زندگی سݙیندا رہ، میں عالیہ سݨدی رہواں، میݙے غازی دے حکم آ ڳئے۔ جام پور آلیو، اللہ گواہ ہے، جݙاں غازی دے حکم دا نام آئی، محمل اچ ݙو چھوٹیاں ٻچیاں تڑپین، ماں دا دامن نہ کرنا ماں، او تاں سردار دیاں دھیاں ہن، لائبہ ہن، اساں نوکرانیاں ہیں۔ تڑپی حیدر کراں دی دھی نال، میں اپݨے نوکر نال کوئی ڳالھ کرݨی ہے۔ ہائے سائیں، نوکر نال کیڑھی ڳالھ کرݨی آئی؟ ونڄ جابر اپݨے سردار کوں میݙا سنیہا ݙے۔ بی بی کیڑھا سنیہا؟ تڑپی تے رو رو ٻیٹھی آہدی، ونڄ آکھ بھیݨ پئی آہدی، دور دیاں وسدیاں بھیݨیں تے ناراض بھرا نہیں تھیندے، جݙاں بھیݨ آوے ملکیت وچ نہیں پھرݨ دے حکم۔ بھیݨ آوے ملکیت وچ نہیں پھرݨ دے حکم۔ ہسدے رہو یار۔ بی بی آہدی، میں لہہ پوساں میݙی نبھ ویسی، تے شالا رہے نی حکم منیندے، میکوں شام دے ملک سکھایا ہے وے پیدل سفر۔ اتھاں پتھر کوئی نہیں، پتھراں دی بارش کوئی نہیں، اے تاں معلی ہے۔ غازی کوں آکھ میں اتھاں ٹریاں، جتھاں لوکیں پتھر مارا ہے۔ بی بی آہدی، اوکوں ونڄ آکھ اتھاں ٹردی رہی آں، جتھاں بدمعاش نچدے آئن، میݙے ہتھ پابند آئن۔ ونڄ سردار کوں آکھ اتھاں ٹری آں، جتھاں لوکیں دھکے ݙتے ہن۔ ہتھ ٻدھ کے حیا کرو، میݙی چادر کوئی نہیں، میں نبی دی دھی۔ اے آہدے پردہ دار، بی بی میں تیݙا واقف تاں کوئی نہیں۔ تیݙا سنیہا ای ونڄ ݙینداں۔ لیکن سردار دا حکم جو ہے، پیدل لہہ پو۔ توں نویں ڄاݨدی، میݙا سردار جلالیاں والا ہے۔ رت ودی جناب سجاد دی، نانا نہ ٹرا، اے تھکی ہوئی ہے۔ جابر آہدے تھکی ہوئی ہے، تیں معلی کوں آکھ ولاں مار کے گزر ونڄے، میݙے سردار دی نگری چوں پیدل نہ گزرے۔ میݙا سردار جلالیاں والا ہے، غریب آہدے نہ ٹرا، اے تاں شام اتھاں ٹری ہے، جتھے ٹرݨ دی جا کوئی نہیں۔ جابر آہدے ہݨ آپ آہدے اتھاں ٹری ہے، جتھاں ٹرݨ دی جا کوئی نہیں، ہک شام دے پندھ توں اوکھا ہے۔ جوان اللہ گواہ ہے، جگر پھٹئی رت ودی ہے۔ جابر پاسے ݙیکھ کے رو کھڑا، نانا توں شام دے پندھ توں اوکھا نہیں، تے پندھ کربل دے سارا دا، پر دل نہیں آہدا ایں نگری وچ ٹرے عالیہ پھر۔ دی کر سلام، ماݨ والے دی قبر تے بھیݨ ݙکھی تھی تے نال کھڑے۔ تے ڳل لا کے کپار عباس دی کوں، ایہو ویݨ کریندی رہی اے، تیکوں ݙسݨ آئی آں، میݙا چن ویرݨ میں توں نکھڑ معصومہ ڳئی اے۔ میں لکھ دفعہ آکھاں، دھیاں دے پٹے ہوندے۔ تیکوں ݙسݨ آئی آں، میݙا چن غازی میں توں نکھڑ معصومہ ڳئی اے۔ ہݨ آیا لہے پئے، رت ودھی ہوئی ہے۔ چاچے دی مزار تے آ ٻیٹھے، کربلا دے شہید میݙا سلام ہووی۔ بازو کٹا کے کربلا سمݨا ٻہوں سوکھا ہے۔ بھیݨیں ماواں پھپھیاں نال قید ہو کے شام ویݨا ٻہوں اوکھا ہے۔ اللہ گواہ ہے، رت ودی مزار ہلی سجاد، ہا چاچا، کیویں ودی نبھدی ہئی، ڈھیر گزر ڳئی ہے۔ میکوں حال ݙے میݙا لال۔ حال شام کیویں گزری ہئی؟ جݙاں چاچے آکھے شام دا حال، رت ودھ پئی، چاچے دی مزار تے ٻہہ تھئے، رو رو ٻیٹھا تے چاچا کیڑے ساواں، ہک لحظہ قبر توں ٻاہر آ چاچا، تے میݙے ݙیکھ دے ڳئے نقصان ہے۔ ݙس کیڑھی عالیہ کافر وچ اٹھی بھیݨ دی کر۔ اچھا۔ تے گھر کے ساری آندی پئی ہے۔ تے تیری قبر تے جھٹ مہمان ہے۔ ایویں بھیݨیں آندین قبراں تے، ݙس غیرت دا سلطان۔ 12 سال بعد بھیݨ چہلم کرݨ آئی ہے، یا بھیݨ دی حالت۔ بی بی تہاݙا ٹرا قبول فرماوے۔ مالک تہاکوں کہیں دا محتاج نہ کرے۔ سیدہ دا صدقہ جتنا ٹرا وے، مالک تہاݙے جھولیاں آباد فرماوے۔ لکھ دفعہ۔ غریب آہدے ہک لحظہ قبر توں ٻاہر آ چاچا، تے میݙے ݙیکھ تے ڳئے نقصان ہے۔ ݙس کیڑھی عالیہ کافر وچ اٹھی بھیݨ دی کر پہچان۔ گھر دی ساوی آندی پئی ہے، تے تیری قبر تے جھٹ مہمان ہے۔ ایویں بھیݨیں آندین قبراں تے، ݙس غیرت دا سلطان۔ اللہ گواہ ہے، کھڑے محمد لہے پئی۔ پچھے سجاد کون ہے؟ اے علماں والا ای۔ اے کون ہے؟ اے اکبر ستا پیا ای۔ بی بی آہدی ٻیا کہیں دا نہ پچھدی، اوندا ݙسا جیندی خاطر شام ڳئی آں۔ اللہ گواہ ہے، پاسے نال آواز آئے، آئی تے نال کھڑی ہے، کٹھا ہویا اتھاں مدفن آئی ہے۔ بھرا دی قبر تے ڳئی ہے، اللہ گواہ ہے، ٻیٹھی نہیں، قبر ہاں نال لائے، رسیاں دے ہتھ ودھائے۔ بی بی آہدی حسین ٻاہر آ، بھیݨ جیندی ول آئی۔ بی بی آہدی ٻاہر آ، بھیݨ دی حالت ݙیکھ، میکوں سنڄاݨ کوئی نہیں سڳدا۔ بی بی تہاݙا ٹرا قبول فرماوے۔ سیدہ تہاکوں کہیں دا محتاج نہ فرماوے۔ صلوات ہک بلند آواز نال پڑھو۔ کیسی صلوات پڑھو، میݙے تک آواز نہ آوے۔ اللہم۔ میں سید دی دعا ہے، جتنا بندہ ٹر آوے مالک کرا، قدم قدم ٹر آئے عبادت شمار۔ قصیدے دا حکم ݙتے نے، میݙا ارادہ سر مصائب تے آ۔ ہݨ تساں آکھسو تاں قصیدہ پڑھساں، نہیں تاں دعا چا منگساں۔ سارے دے روئے، پچھلے سارے دے روئے، صلوات نال بلند آواز نال پڑھو۔ اللہ۔ سیج سولی تے چڑھ کے میثم زبان کٹا کے ٻلیندا رہ ڳئے۔ ماشاءاللہ، تساں سارے زبان کرے۔ کر ڳئے۔ یار، پھر ݙرا ݙتا یا بھائی، بہت زیادہ فاقہ کیتا ہی۔ میں کہ ݙریا وداں۔ سیج سولی تے چڑھ کے میثم زبان کٹا کے ٻلیندا رہ ڳئے۔ اللہ انہاں میݙے بھراواں کوں بخت لاوے، سید آ کے نہ محتاج نہ کرے۔ ٻہوں چنڳے تے شریف بھرا ہن میݙے سونڈا دے۔ مالک کرے وسدے رہن، اللہ کہیں دا محتاج نہ کرے۔ سیج سولی تے چڑھ کے میثم زبان کٹا کے ٻلیندا رہ ڳئے۔ علی دے نوکر، علی دے ناچا، علی دے دشمن سڑیندا رہ ڳئے۔ شہراں دے جلال ظالم نے ظلم ودھایا، اے ٹکڑے ٹکڑے کریندا رہ ڳئے۔ جناب میثم دا ہر ہک ٹکڑا علی دے نعرے مریندا رہ ڳئے۔ نعرۂ حیدری۔ کیا بات ہے، واہ سید واہ، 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 واہ۔ نعرۂ رسالت، نعرۂ حیدری، حسینیت، یزیدیت، اہل بیت دے دشمن تے لعنت۔ آواز بلند صلوات۔ قصیدے دا حکم ݙتے نے بھئی بادشاہ حسین دا قصیدہ جیڑھا پڑھدا رہݨ بھئی سب کجھ اوہو سݨوا۔ اے 2 سال بعد اتھاں ولا پڑھدا پیاں، ݙیکھو تھیندا کیا ہے۔ اے میݙے ذہن، ضمیر، عقیدے مطابق اے کائنات دا بادشاہ اوندا اوندا محسن ہے جیڑھا بندہ غیرت رکھدے۔ سرکار خود فرمایا، یزید، اڄ توں قیامت تک فوج تیݙی ہوسی، میݙی ہوسی۔ منݨ آلے تیݙے وی ہوسن تے میݙے وی ہوسن۔ لوگ نعرے تیݙے مریسن، میݙے مریسن۔ جلوس تیݙے نکلسن، میݙے نکلسن۔ لیکن میݙی ڳالھ کن کھول تے سݨ یزید، اڄ توں محشر تک جیڑھا جیڑھا بندہ غیرت مند ہوسی، او میݙا ہوسی، جیڑھا بے غیرت ہوسی، او تیݙا ہوسی۔ سلام یا حسین، سلام یا حسین، سلام لکھ واری، سلام یا، سلام۔ سلام یا حسین، سلام۔ حسین۔ سلام یا حسین۔ سلام لکھ واری، سلام یا حسین، سلام لکھ واری۔ کون حسین؟ کیڑھا حسین؟ اکبر دا بابا حسین، سجاد دا بابا حسین، محمد دا نواسہ حسین، بتول دا چھوٹا پتر حسین، حسن دا چھوٹا ویر حسین، علی دا ٻچڑا حسین، نانے دیاں قدماں بچاوݨ والا حسین، اللہ دا دین بچاوݨ والا حسین، تیکوں ساکوں دھی بھیݨ دی پہچاݨ کراوݨ والا حسین، پوری کائنات دا محسن، انسانیت بچاوݨ والا حسین، ہر غیرت مند دا امام حسین، اکبر دا بابا حسین، سجاد دا بابا حسین، اصغر دا بابا حسین، عباس دا سردار حسین، عالیہ دا ویر حسین۔ تیݙے ساݙے تئیں غیرت پچاوݨ والا حسین۔ ہر شب جمعہ رات نبیاں دا سردار ولیاں وصیاں نوں نال لا کے کربلا معلیٰ داخل ہوندا ہے۔ روضہ حسین تے نظر پوندی ہے، ولیاں وصیاں سمیت ݙوہیں ہتھ پیشانی تے لا کے آہدا کھڑا ہوندا ہے، سلام یا حسین۔ سلام لکھ واری سلام یا حسین، سلام لکھ واری سلام یا حسین، سلام لکھ واری سلام یا حسین، سلام لکھ واری۔ جاہیں ملوکیت کو خیالی بنا دیا، پھل لگ سکے نہ وہ ڈالی بنا دیا۔ ارے کافر بھی بچوں کا نام رکھتے نہیں یزید، شبیر نے اس نام کو گالی بنا دیا۔ سلام یا حسین، سلام لکھ واری، سلام یا حسین، سلام لکھ واری، سلام۔ میری ڳالھ تھکدے ویندو۔ سلام لکھ واری، سلام یا حسین۔ بے چین قلب ضرورت ہو تو وہ چین دیتے ہیں، بے چین قلب ضرورت ہو تو وہ چین دیتے ہیں، جو کچھ بھی مانگو وہ شاہ مشرقین دیتے ہیں۔ یہ مراد پا کے کہتا ہوا چلا بطرس، خدا جو چھین لے وہ پر حسین دیتے ہیں۔ سلام۔ وسدے رہو یار، جیوو شالا وسدے رہو۔ ہتھ بلند کر کے حیدری۔ بے چین لوگو چین ڳولو، پھر کے سارا دہرین ڳولو۔ بے چین لوگو چین ڳولو، پھر کے سارا دہرین ڳولو۔ قدم قدم تے یزید ملدن، خدا دے بندے حسین ڳولو۔ سلام۔ سݙوائے کوں ترس آئے، آیا لیٹ ہے ساݙے تے۔ اچھا، لنگر مل ویسی، اساں آپ ہی کھڑے ہیں با۔ ادھا دے لنگر کائنی کھادی ٻیٹھے، میں کہا آپ ہی چاہ تے گزارا کیتی کھڑے ہیں۔ ہاں، برابر ہیں ݙوہائیں۔ سلام یا حسین، سلام۔ لکھ واری سلام یا حسین، سلام لکھ واری سلام یا حسین، سلام لکھ واری سلام یا حسین، سلام لکھ واری۔ چشمے ڈھیر ہن تے عین ہک اے، سکون ٻہوں اے تے چین ہک اے۔ چشمے ڈھیر ہن تے عین ہک اے، سکون ٻہوں اے تے چین ہک اے۔ میں ݙٹھا اے زمانے اندر لوگو، یزید ڈھیر ہن، حسین ہک اے۔ سلام۔ جیوو شالا وسدے۔ جیوو شالا وسدے۔ لبیک یا حسین۔ لبیک یا حسین۔ شہراں دے شیطان وانگے چا پنڈ ٻدھیندا ہے۔ ودا دے دنیا تے چین کوئی نئیں۔ عقل ایندے دی سمجھ نی آندی، کو حق دی لبھدی لائن کوئی نئیں۔ عقل دا آندا حق ݙساواں، حق ݙساوݨ تے بین کوئی نئیں۔ وے او ٹولا کتے دی موت مرسی، جے ٹولے دا وارث حسین کوئی نئیں۔ سلام۔ سلام یا حسین، سلام لکھ واری، سلام یا حسین، سلام لکھ واری۔ چایا میت سجاد معصوماں دا، ایویں لکھیا ہے علماء، گس کڑیاں والے چمدیاں ہن اکبر دیاں پھپھیاں۔ ماں۔ او گس رسیاں والے چمدیاں۔ باقر دے پیو دی او غربت دا میں کیڑھا حال سݨاواں۔ ودا پچھدا پیو دے قاتلاں توں کتھاں بھیݨ دی خبر۔ میݙی بھیݨ مر ڳئی ہے، لوکو چواوݨ والا کوئی نہیں۔ جݙاں بھیݨ دا میت کڑیاں تے چائنس، پھپھیاں ݙٹھا ہے، ماواں ݙٹھا ہے، ہر کہیں ݙٹھا ہے۔ ہک بی بی ہے جیڑھی دھپ تے ٻیٹھی ہے۔ اماں دھی دا منہ ݙیکھ تڑپی ہے، میݙا لال، جتنا تئیں چھاں تے رہسیں، میں سردار نال وعدہ کر آئی ہم، نہ ویساں۔ اللہ گواہ ہے، بیمار چا کے جݙاں بھیݨ نوں ٹرݨ لڳا ہے، تڑپی ہے۔ ماں اصغر بی بی آہدی، لالا ٹھہر، سلاد مسافراں دا، ایہا منت اجڑی ہے تے لئی ونڄ، میݙا مک ڳئے رشتہ نال سیداں دے، میکوں بھیݨ دا منہ چموایا۔ کجھ حصہ گھن کے پڳ دا ٻچڑا ایندی تحت الحناک ولئی ونڄ۔ میں کئی مستور توں منگدی آں چادر میݙی دھی کوں کفن۔ او میݙی مسافرہ دھی اے۔ میں سیاں دی دعا ہے، اللہ کرے ہر شریف دی دھی وسدی رہے۔ دعا منگی کرو، کوئی غریب ہے یا امیر ہے، شالا کہیں دی دھی تے ظلم نہ ہووے۔ بابے کوں روندی ہئی، اتنا روندی ہئی، اتنا روندی ہئی، شام دیاں دیواراں ہل ویندیاں ہن۔ شام دے وسدے لوک کٹھے ہوئے یزید کول، اللہ تیݙیاں نسلاں تباہ کرے، ٻہوں وݙے ظلم کیتا، اساں برداشت کیتے سے۔ تیݙے زندان خانے اچ ہک ٻچی ہے، جیڑھی ادھی رات ویلے ویݨ کریندی ہے، زمین ہلدی ہے، ساݙیاں نندراں پٹیج ویندیاں ہن۔ یا انہاں کوں رہا کر یا اوں ٻچی دے ویݨ بند کرا۔ پتھر دل دا میں ذمہ وار کوئی نہیں۔ بادشاہ، اوندی دھی دی کیڑھی حالت ہے؟ سلاخاں تے سر رکھی ٻیٹھی ہے۔ سڄا سلاخاں اچ ہے، کھٻے ہتھ نال پاک سیدہ بی بی ٻیٹھی اپݨی رت پونجھیندی۔ شام دا وسدا ہک 4 سالاں دی دھی نال اس۔ اسے پاسوں آ گزرا ہے جتھاں مظلوم دی دھی روندی ٻیٹھی ہئی۔ ٻچی پیو دی انگل پکڑی ویندی ہئی۔ زندان خانے سامݨے ڳلی دے وچ اے جو نالوں گزری، اچانک ایندی نگاہ پئی اس بی بی تے جیندی زندگی تھوڑی تے ݙکھ ڈھیر ہن۔ اللہ تہاݙے دھیاں دے پردے سلامت رکھے۔ ہک قدم چائس، پیو دا دامن پکڑس، پچھاں ݙٹھس، ٻیا قدم چائس۔ جتنے تئیں ڳلی دا موڑ نی آیا، قدم اڳاں چیندی، ݙیہدی حسین دی غریب دھی دو آئی۔ جس ویلے پیو مڑݨ لڳا نا ڳلی چوں، چھوٹی اولاد آلے دھی پکڑا پیو دا دامن۔ بابا ناراض نہ تھیویں، ہک لحظہ رک۔ کیوں بیٹا، خیر تاں ہے؟ بابا، او جیڑھی ٻچی ٻیٹھی سلاخاں نال، تساں ݙٹھی ہئی؟ ہا بیٹا، میں ݙٹھی ہئی۔ منت لا، میکوں ٻچی کوں ملݨ ݙے۔ پیو دھی دا سر چما، اتنا منت کیوں پئی کرینی، پریشان کیوں ہیں، توں نی واقف ہئیں؟ پیو دے پاسے ݙیکھ کے آہدے، نہیں بابا۔ توں اوکوں ڄاݨدیں؟ نہیں بابا۔ نام ڄاݨدیں؟ نہیں۔ اوندی ذات؟ نہیں۔ اوندا کوئی وطن؟ نہیں بابا۔ ملݨ کیوں وینی، اتنا پریشان کیوں ہیں؟ او تاں قیدی ہن، اے دارالامارت دے قیدی آندے ویندے رہسن، توں کیوں روندیں؟ پیو دے پاسے ݙیکھ کے آہدے، بابا توں سچا ہیں، دھی مر ونڄی، میکوں اوندی غربت کھا ڳئی ہے۔ اے جیڑھی کوئی زخمی ہے مظلوم دی دھی، دل برداشت نہیں کرݨا، ونڄاں پچھاں کیندی دھی ہے، بے موسمی کیوں لٹی نے؟ واہ واہ۔ واپس گھن آئے۔ ہک ہتھ دندان خانے دے اندر لنگھائس، ہک ہتھ نال سلاخ پکڑیس۔ مظلوم دی دھی دا مونڈھا لائس، بی بی، قیدݨ بی بی۔ مرشد زادی رنی ہے، ٻولی نہیں۔ مونڈھا لا کے آہدی، بی بی میں تیݙے نال ہاں، میݙو ݙیکھ، میں تیکوں ملݨ آئی ہاں۔ بندہ پردیس اچ ہووے نا، چھوٹی اولاد آلے اوکھا ہووے تے خصوصاً چھوٹا ٻچہ ہووے، کوئی بندہ اونکوں آکھے یا کوئی دلاسا چا ݙیوے، اوندا حوصلہ ودھ ویندا ہے۔ اللہ گواہ ہے، جݙاں آکھیا میں ملݨ آئی ہاں، مرشد زادی ہک ہک اکھ اچ ترے ترے سیراں جاری ہن۔ سلاخاں توں متھا چائس، ٻچی تے نگاہ پئی ہس تے رو رو ٻیٹھی آہدی، ملݨ جو آئی ہیں، توں کون ہیں؟ کوئی ترس آیا ای؟ اللہ، مدت توں بعد کوئی ایسا انسان دا ڄما جیکوں میں غریب دی دھی تے ترس آئے۔ بی بی میں ملݨ آئی ہاں، چند سوالات کرینی ہاں۔ کتھوں دی وستی ہیں؟ بی بی آہدی، مدینے دی وستی۔ تہاݙا جرم، بے جرم؟ وطن کیڑھا ای؟ مدینہ۔ بابے دا ناں؟ حسین بادشاہ۔ آہدی، بادشاہواں دیاں دھیاں ایویں تاں نہیں ہوندیاں۔ بی بی آہدی، تیں وسدا جو نہیں ݙٹھا۔ اچھا۔ چاچے کوئی نہ نی؟ چاچے ڈھیر ہن۔ بھرا، بھرا ہی ڈھیر ہن۔ ایں چھوٹی عمر جو قید ہیں، تیݙا بابا کوئی نہیں؟ بی بی آہدی، بابا کربلا مارا ڳئے۔ کیوں مارݨے بلا جرم؟ کتنا مارݨ آلے ہن؟ بی بی آہدی، 9 لکھ۔ اچھا، تیݙے پیو دے پتر کائناں ہن؟ بی بی آہدی، میݙے پیو دے پتر ہن۔ کتھاں ہن؟ کربلا کُس ڳئے۔ جرم کیڑھا؟ بلا جرم۔ اچھا بی بی، ہک ڳالھ دا جواب ݙے۔ میں کافی دیر تھی ڳئی ݙیہدی کھڑی ہاں، تیݙے کناں چوں خون نہیں رکدا۔ او تاں ہئی جواناں دی جنگ، چلو کربلا اچ کُس ڳئے۔ تیکوں اتنا بے دردی نال کئیں مارے؟ بی بی آہدی، پیو دا قاتل در لہا ڳئے۔ بی بی، لہاوݨ تے پاوݨ نال کن زخمی تاں نہیں ہوندے۔ مرشد زادی ٹھڈا ساہ بھریس، کہ توں سچی ہیں۔ تیں لاہندے تے پویندے ݙٹھن، تیں اڄڑدے کن نہیں ݙٹھے۔ میݙا بچپنا وسدا زمانہ ہا۔ میݙے بابے یمن اچ در منگائے ہن، عید دا ݙینہہ ہا۔ جوڑا دراں دا آیا۔ ہک میں پاتا، ہک میݙی بھیݨ وݙی پاتا۔ جݙاں میکوں پوایس نا، کوئی وکھرا رنگ ہا۔ عید دا ݙینہہ ہا، میکوں بابے، اونویں بابے سینے سمدی ہم، بابے ہاں نہ لایا۔ چا کے حویلی ٹر پیا، ہر قدم تے پیشانی تے بوسہ ݙے کے آہدا، ٻچڑا سوہݨے لڳدے نی؟ میں آہدم، بابا لڳدے تاں ہن، دعا منگ شالا بچ پون۔ بھرا دی شادی ہے 10 محرم کوں، دعا منگی کر کر شالا کہیں دی جنج تے لٹ نہ پووے۔ مظلوم دی دھی رو رو کھڑی آہدی، بھرا دی شادی ہم، دیگر ویلے بھراواں دے کانڈھیاں ایویں لٹی ہے جیویں مالی باغ بہار۔ ویݨ کریا، بابا ہݨ میں تھک پئی ہاں۔ بابا مٹیاں تے نندر نہیں آندی۔ بابا دھی رل ڳئی۔ بابا جیکوں سینے تے سمیندا ہاویں نا، میݙی کنڈ ݙکھدی ہے۔ اس ٻچی ݙٹھا۔ عالیہ سیݨ دے کول آہدی، میں کافی دیر تھی ڳئی نال کھلوتی ہاں۔ میݙی ڳالھ نہیں منیندی، توں انہاں دی سردار زادی لڳدی ہیں۔ منت لا، ایں بی بی کوں آکھ ٻہوں تھکی ہوئی لڳدی ہے۔ دیوار دا آسرا کر ٻاہوے، جلا دا سم پووے۔ عالیہ دی آواز پئی آندی، نہ روا، انہیں کن ای زخمی ہن، انہیں کنڈ ای زخمی ہے۔ اے جیڑھا یزید دے کول آئن، ٻچی دے ویݨ بند کرا، ادھی رات ویلے میݙے قیدی امام کوں سݙا جی، زندان خانے روندی ہے، تیݙی کے لڳدی ہے؟ غریب آہدے، میں مظلوم دی دھی ہے۔ بے غیرت آہدے، ایندے واسطے میں وکھری قید دا حکم ݙتے۔ سجاد دے نوکرو، رت ودھ پئی مہاری دی۔ رو رو کھڑا آہدے، نسل تاں بھاؤ ہی، نسل تاں پتراں نال مکدی ہے، دھیاں نال تاں نہیں۔ باقر ݙیندا ٹکڑے ٹکڑے کر سٹ، میں ناں نہ گھنساں۔ منت لا، میݙی چھوٹی بھیݨ ہے، وکھری قید نہ سݨا۔ آہدے حاکم دا ہک حکم ہوندے۔ روندا ہویا رت ودی ہے، زندان خانے داخل تھئے، پھپھیاں ݙٹھا رت روندا سجاد، جی درداں دی ماری۔ وت کوئی نویں شام ہے، پھپھی اماں اڄڑ ڳئے ہیں۔ آہدا جو اماں معصومہ کوں نہ رووݨ ݙتا کر۔ کے ہویا ہے؟ میݙی بھیݨ واسطے وکھری قید دا حکم ملا ہے۔ چھوٹی اولاد آلے جیویں زندان خانے اچ ہک پاسے ٻہہ کے چنڈ کنوں روندی ٻیٹھی، ایویں ہی ہے جیویں تسا پاݨی دواندا ہے۔ بھرا اوندی رت بھری ݙاڑھی چمی اس تے رو رو ٻیٹھی آہدی، ݙسا وکھری قید کیکوں آہدن؟ سید آہدے جتھاں تئیں جیہے معصوم ونڄن تے وت جیندے نہ ولن۔ بھرا دی ݙاڑھی چم کے آہدی، ضامن نویں پوندا؟ سید آہدے ضمانت منن ہا تہاکوں قید کرن ہا، ضمانت منن ہا تہاکوں پتھر لڳن ہا۔ ݙاڑھی چمی اس باقر دے لکھ ہووݨی گھن ونڄ۔ بھرا چائے بھیݨ نوں ہاں نال لائس، پیشانی چمی اس۔ ایویں تاں نہ گھن ویندا، جتھاں تئیں جیہے ٻچے ونڄن وت جیندے نی ولدے، انہاں پردہ داراں کوں مل۔ چھوٹی اولاد آلے سب توں پہلے ٹر پئی ہے، پھپھی دے کول ہوئی ہے، پھپھی اماں، اے جیڑھے لمبے سفر ہن، ٻہوں اوکھیاں جئیاں ہن، متاں کہیں جا میݙی وجہ توں تکلیف ہوئی ہووی، پھپھی اماں یتیم سمجھ تے میکوں معافی ݙیویں۔ ݙوجھی ڳالھ ہے، جیندی مدینے ول ونڄے، او جیندی ودی ہووے، جیکوں ٹردے اٹھ توں بھرا لہایا، اونکوں آکھی، چنڳی قسمت آوی، توں مدینے ٹک پئی ہیں، بھیݨ شام سم پئی آئی۔ وت ٹری ماء دے کول آئی، اماں توں جیندی کربلا ول ونڄیں، کربلا اچ قبراں بݨ ڳیاں ہوسن۔ چھوٹا جیہاں مشکیزہ ٹھڈے پاݨی دا بھری، اصغر تے اکبر دی قبر دے درمیان چا رکھی، آکھی، اڄڑی بھیݨ سلام ݙیندی آوے۔ بھرا دے کول آئی ہے، دامن نپ کے آہدی، گھن ونڄ۔ سید آہدے مل آئیں؟ ہا سجاد مل آئی آں۔ کیکوں کیکوں ملی؟ پھپھی کوں ملیاں، اماں رباب کوں ملیاں۔ غریب آہدے ٻیاں کجھ نہیں لڳدیاں؟ رو رو کھڑی آہدی، لڳدیاں ہن، متاں ملدے دیر ہو ونڄے، تیݙی کنڈ تے ظلم نہ کرن۔ ہݨ میݙے امام نے کنڈ توں چولا چائے، مریندے تاں مارݨ ݙے، توں انہاں کوں مل ڳئیں۔ منہ تے ماتم کر کے آہدی، نہ روا، مریسن تیݙی کنڈ تے، چلسن میݙے جگر تے، آخر تیݙی جو بھیݨ آ، تجویز میں ݙیندی آں، عمل توں کر۔ سجاد آہدے ݙسا کے آہدی؟ آہدی اونویں چا جیویں بابا چیندا۔ سجاد چائے ہاں نال لائس، آہدی ناراض نہ تھیویں، توݨی ݙے کنڈ کر میݙا منہ ہووے۔ سجاد کنڈ کیتی ہے، چھوٹی اولاد آلے چھوٹے چھوٹے ہتھ متھے تے رکھائس۔ رو رو پئی فرمیندی ہے، میݙیاں بھیݨیں، میݙیاں پھپھیاں، میݙیاں ماواں، میݙیاں مامیاں، منت لاؤ کربلا توں لا کے شام تک، متاں کہیں کوں میݙی وجہ تکلیف ہوئی ہووے، رہائے للہ یتیم سمجھ کے معافی ݙیوائے۔ سجاد صاحب، میں جیندا کوئی نہیں ولݨا، میں یتیم دا آخری سلام ہووے۔ واہ واہ، واہ واہ۔ اللہ تہاݙے دھیاں دے پردے سلامت رکھے۔ ہݨ بھرا دامن نپ کے آہدی گھن ڄل۔ میݙے امام نے چائے، پہلی کوٹھی آئی ہے، چپ لڳی آئی ہے۔ ݙوجھی کوٹھی آئی ہے، چپ لڳی آئی ہے۔ تریجھی کوٹھی آئی ہے، بھرا اوندے ڳل اچ ٻاہیں گھٹݨ لڳ ڳئی ہے۔ سید آہدے کیوں معصومہ؟ آہدی ݙاڈھا اندھیرا ہے، تیݙی ݙاڑھی نہیں لبھدی۔ سید آہدے صبر کیتی آ، چوتھی آئی ہے، پنجویں آئی ہے، بھیݨ دی پیشانی چم کے آہدے میری بھیݨ گرمی ڈھیر ہے، ڳل اچوں ٻاہیں کیوں پئی چھڑویندی؟ آہدی ویرݨ وو ݙاڈھا اندھیرا ہے، گرمی ڈھیر ہے، بھیݨ مر ویسی آ اتھائیں لا۔ سید آہدے نہ روا، ݙو کوٹھیاں راہندیاں ہن، بھرا اوندے دامن نپ کے آہدی اتھاں توں نہیں لہیندا، اتھاں میں نہیں لہاݨا۔ واہ واہ۔ آہدی اتھاں توں نہیں لہیندا، اتھاں میں نہ لہساں۔ وت میݙے امام نے چائے، چھیویں آئی ہے، ستویں آئی ہے۔ غریب آہدے لہہ ونڄ، آہدی اتھاں تئیں نہیں لہایا، اتھاں میں نہیں لہݨا۔ سید آہدے اتھاں توں نہیں لہیندی، اتھاں توں اگر نہیں لہندی، اماں دی ڄائی ظالم میݙی کنڈ تے ظلم کریسن۔ بھرا اوندے دامن نپ کے آہدی او جلے میݙی نبھ ویسی۔ اللہ گواہ اے، بھیݨ کوں مٹی تے ٻلھا تے روندا ہویا ٹر پئے۔ بزرگ پڑھدے ہن، ٹردے بھرا پردیس کہیں دا قضیہ نہ ہووے۔ میݙے امام دی بھیݨ مر ڳئی ہے، کڑیاں دے ہتھاں تے بھیݨ دا میت چا کے ٹر پئے۔ شام دیاں وستیاں عورتاں سامݨے ہن، کہدی او کون مر ڳئی ہے؟ غریب آہدے میں مسافر دی بھیݨ مر ڳئی ہے، ناراض نہ تھیویں، ایندا منہ ݙکھا۔ عورتاں جݙاں منہ ݙٹھے، آہدن کہدی بھیݨ جو بیمار ہاوی، علاج نہ ہاوی کرایا۔ ہݨ پتھر تے ذمہ وار کوئی نہیں، رت ودھی۔ رو رو پئے فرمیندن، شام دیاں وستیاں، کوئی بیمار تاں کوئی نہیں۔ اگر بیمار نہیں، چہرے تے داغ کیوں ہن؟ غریب آہدے شام دیاں وستیاں، میݙے پیو دا قاتل تماچے مریندا رہ ڳئے۔ واہ واہ۔ در گھندا۔ چاؤ در مرشدادی دے۔ ساؤ دے بال، بھراؤ دے زیور لتھے۔ میں آہدا رہنا، غریب توں غریب بھرا ہووے، مزدور بھرا ہووے، سال بعد، 6 ماہی بعد بھیݨ دے گھر ونڄے، خالی ہتھ نہیں ویندا۔ بھرا نہیں میرا سجاد، بھیݨ کہندے۔ پچھو سیدزادہ مدت بعد بھرا جو بھیݨ کوں ملݨ ڳئے، کوئی شے گھن ڳئے یا کوئی نہ۔ اللہ گواہ جیڑھے لٹ جو ملے، بھیݨ دے در چائے، اس قبر تے رکھائے۔ رلے سجاد رو رو کھڑا، جی، جی۔